كميك أنيكم زخبركم تعزبتي أبز حلفة سمون نيستزرقحا غازيتاتات حداس إرترا الحديثة إرترا حداسن إرترا بروفايلن أتو كراء تدالو مدب داساس حتمت حزنا لكم قريبنا لنا سلوس 30 حملة أبس زرقحت غازيت حداس إرترا عمدت عنا نحمام عصو زملكت تحسطها دحر بايتا حمام عصو بدرج علم أقباب متحللاف حمام عصو ملكتاتو بغمي نكلاخلو مرمران فوسان حمام عصو زأمسلو حبرتاتات يركبا نمنكس تتانتو كنكلاخللو انخال كلتاوت إيتوان منقدتات متقام استسبنا لامسان تأرات هواس مدهانيت أب عمت كساب كلتا جزي من تاقنيوم جياشو نفس صراتن هساناتن دما أخل زخونة تأرع عصو خنينا بموساد ككلاخلوو يخلو إذا مدهانيت زقنا بأفلوت حخايم كخوني قبا كابزت تقسيو بلوت حكمناو تمرتي وحسنت تعنا حبرة سبن هاجرن زبلتي ما نايس تخيدة سنسرعات من مرقطة تمهارو كوليج حكمنان سنفلت تعنان أوروتا سفيح ريبورتاج قريبو ناي كبر عدمتي منستر تعنا أمينة نور حسين فتسامي دايركتور لعلوات تكالات تمرتن مرمرن دكتور هايلة محتون لعلوات سبا سلطان منقستن جنبارن كمون دينات كوليجات لعلوات تكالات تمرتي مرحت هايمانوت ولدي تمرقتي تمهارون سرحتنياتات نايت كوليجن أبسترخبلو أقات أميو اتسنسرعات تسلاسيلو أب عمدي شباب نوس عمدي حتو شباب حتى أب ما حتى بزبل حتى زبهال أب كرم حق تفلات أنتهلوو حقا وتقباريو بملكع ترجمو كنريون تخوينا دما سيفيلاوي حقنا كم زدنقو كلتا أنصار صوتا زخون سبات دحري استوسن جزي كمرعى عاو مخانم بمسممع وعل زأتولو حقاو فتسامي مخانون تتقيسو بتوسخي مسحصات أساسيروم أب هيوت زقاتمو كستاتن حقاوي أتححزو أمن تدهسسم نرخبوم حتى ناي مفراس حلفنت زوسد وجن بقدامنت زحتتو اتوم أب جزي حتى استقبلهم هيابات كملسيو زقدد ناي جنزب يخون عينتاو نبرت كم زلوي زملسو كابزي حليفوخا بلمدي مفنفني زبهال مورالاو كحسخا كأود زكاليو ازي مفنفني زبهال ككم لمدن بهالن ناي تحت استقبر اللوبوتا زفالاليو يتأكس أب عمدي بهالن سنة بابن سعسعيد قدلي تدهسسو سعسعيد قدلي كابتي أشحات عمتات بستفلالي مقدي إنا تخصكوسا زمتسيات تاو سعسعيد استولديو أب حرنتاو قالسيز معبلة تلهيت مبار نقدتات ياتاو تلهيت مسرت كيرو ناي جزاء رأسو قرصن قدن زمعبلة استفلالي مدرخات زحلفة سنة باباوي مزويو نبهلاو سعسعيد هزب إرترا ناب حد درجة سقيلو وميو حبرة السب إرترا نوشت أو سمعتون نزقوان فوق كونتاتن بقالات رايزي كونس بتلهيتون مقلات إكاليو أبو فراء مخته حاجوس محبراو نطفت حازن كيترفه نسمعتو زقلت طبب ميزيو زبلي ركبو أب عمدي ملحق الأدب والفنون نأمر تلهيت موياوي معباليون مسمن قصقات زلو متأثرن بسفيحو زقلت تحسو سفيرو أبزقت سألو قطعات غازيتا إرترا الحديثة عمدتات قضايات المويا الرياضان منوعات بب إبرة يتنحنا أب عمدي على موزعبة أم محبراوم الرخبيتات حنت عراقا علمن سكفتا اقدان بزبل دولار قداماي عقور جنزب علم كيكون بخالق كتكا زخل بايتا سلزي تفترة بقليلو بناي كالق قطباو قطري كتكا كم زيكل قالك إلاتات قطبا كقلتو يسمعيوم مغنياتو خقلتون كاللوخاء كاب قداماي وقع علم جميرو نباطيرا أمريكا زحيلة كونتات ناب كلن أهقرات علم استباطحة نويح سراور قطبا زلوو أمتاتا بقليل كبتخ كم زيكلي ردو أبتن أبز وانزي كاب إقراتات بمسقا ناي قطبا قصري مسريتن بناطا نقريت أساسيران زلوا حيالو استقجاجلا هقرات بهقراوي باطيراتات زكايرو نقدي كاب $9 كوتن كم زيكالي دما كم أبنت يتقصو نحيال هقرات بحبار زقلقل يورو كم عقور جنزب علم لخاو تقبل نتوكوان تهلو $1 كم متاطر كم زيكالون يزهاخرو قال كاب تحستيو
بتوسخي أب عمدي على موزعبة أم محبراو مرخبيتات زمنات زيد كمو حيلي ورقي كم باطئرة تدهسيسو له نسن سرعت ممرقتا كوليج سنفلتت ماي نفحي بزملكت استدالو ريبورتاج سفيرو له أب عمدي دايري من يحسبو عرفت برسينا زبلو زعواتات تأنجيرهم انتاي كوين الله مرد أبيوني معالت متسد زربا ترتر من يخنيخ أمل جيراتو كامن مرعو كلا عمتنايو أبيز تنحى بهريو تأفيوني أرنت يا خوينا أنتي تأني سارو تخون يستر مخان متحقوسة تنبر كن رؤزن ترتر تالوا أقوزيت أنسي تغطيك هلواني غاليو ليه حسيبا قلنا يكونان دحر 3 عمت كنولدي مدبنا هو كمو ينيرو أمو انتي تريف ودع دحر عمت 3 عمت نايو أفساسي عمت نهاء بغرو ولادنا تنحقوف سممع نايو يركبو أب عمدي لبونان فلسفنان كمر هيوات مبل 18 تخفل زبز حسب أب حدا حساب كدرق انكلو بو متن هيوات أسل كايتيات تخنو اتم قصالي كعبيو بهاج زلوم كسب علته موتم من اسيات كوينوم يوم نزع عالم زنبروا عدمخا موياخا وي كنتات من نوابرخا بزي قدس بتمرتي تفسح نحد نجر قصالي نتقاملون تهلينا نتناي بحق صباقيو كم تزغبا اين قلبلونينا نتنجر ولا نحنت معالتي مسانينا ناي بحق صباقون اقداسنتون برهاويلو زرعينا أب كم تخنتات ميحر قصنات انت زي كنا تمراتيو كنش عليو أب عمدي أنكرو مستير نفاريت MH307 بزبل أب شمونت مقابيت كلتشحن 14 إذا MH307 استبهلت مقد أير ماليجيا زخنت نفاريت كاب كوالا لامبور ساعت 4 قدم قطري 239 عنا ناب كتما بيجين تبقست دحر مبقاسا حد ساعات أب زي ملق زيقنا إذا نفاريت مأتوئة زي تفلتة تسورت لومي دحر 10 عمتاتون إذا قدلك في التحي تقالن زلو إذا نفاريت دحر مسوارة ن4 عمتات مليونات دولارات زحتته تعو تفتشن مدلاين تخيد لا زخونا أسر قنا كركب أي تخالن إذا نفاريت كابت معرفو نفرتي مستبقست 4 دقايق أبزي بتصح جزية كاب رادار تصويرا يركبو بتوسخي أبزع عمدي نتسنبلات بتصحنان كاب أقرمت اللمدتات هزبي أبورجين تدهسي سومالو أب عمدي دل أباب مبل سالسي كفال تحستو زانتا كراوي إتبيتشي تأنجدو يركب أب عمدي عمر نحفشاو خنتات بيت مرتي فرسلام محلاب نؤزوبا قلب زدسس تحسو يتنحنا أب عمدي من سجل ترجم مصحف دكتور أحمد حسن دحلي بزعبا وسانتات بايتو تسطتا ودب حبرات هاجرات أنصار إرترا مبل 27 كفالو أقربو أب عمدي عافيت نخنتات عنا عدمة كتتي مالت كاب 10 كساب 19 زعدميهم زملكت سفيح تحسو سفيرو يركب أب عمدي جمال مس حلافج انفر منستر حرشان وزبا قلب آتو زكاريس كدانا نايس تخايدة نحفشا وخنتات زدسس كالا محتد تحستو يسأنحنا أب عمدي شباب مسكيلا قطمي ممهر سليمان محمد آدم استخايدة تحستو ليلة سفير اللو أب عمدي حبربرو مبل 24 كفال حزن وقرمت ترجم مصحفيا سوناري نركب أب عمدي فن وعادات هاجراو أقلقلوت أب إرتراء بزبل استدالوه قداماي كفال تحستو سفير اللو أب عمدي نفت آمر عين سوران تسفا زهب تكنولوجيكاو مهزو بعدم زعبين زرحقن جالاكسي كم استرقبه بغاز أب النخشن الأوان أب بيتنا أخل نفاس كم زاء تخنا رقاقت يقبا زبلو يركبوا أب عمدي أوبينين ناي غازيتا إرترا بروفايل سبورت كم منش هاجراو حبن بزبل استدالوه صحف قريبو أب عمدي Q&A مس حدشتن بتوسخ تمرتي كاب كوليج حكمنان سنفلتت عنان أوروتا استمرقو استخايدة قال محتد سفيرو عمد فنوت ناي غازيتا حداس إرترا
ጥቡቕ ዝምድና ዝማእከሉ ብሉፅ ውፅኢት ብዝብል እምበኣርከስ ኣብ መንጎ መምህርን ተምሃራይን ጽቡቕ ዝምድና ምስ ዘይህሉ እዚ ቀዳማይ ዝህሰ ተምሃራዩ ከም ሳዕቤኑ ኣብ ኣካዳምያዊ ትምህርቲ ክዝሕል ወይ ክሓምቕ ይኽእል። እዚ ብመጽናዕቲ ብዙሓት ምሁራት ዝተረጋገጸ ሓቂ እዩ። ዝምድና መምህርን ተምሃራይን ኣብ መንፍዓን ምሕማቕን ተምሃራይ ቀጥታዊ ጽልዋ ከም ዘለዎ ሓተታ ዘየድልዮ ግሉጽ ሓቂ እዩ። ከምኡ ድማ ምስ መምሃራኑ ሕማቕ ዝምድና እናመስረተ ካብ ሓደ ደረጃ ናብ ካልእ ደረጃ ትምህርቲ ዝሰጋገር ተምሃራይ ኣብ ዝቐጽል ትምህርቱ ምስ ዝረኽቦም መምሃራኑ እቲ ዝድለ ዝምድና ክምስርት ከም ዝእግሞ ብመጽናዕቲ ተረጋጊጹ እዩ። ስለዚ ሕሉፍ ዝምድና ነቲ ዝቐጽል ርክብ ብኣሉታ ክጸልዎ ዝለዓለ ተኽእሎ ኣለዎ። ከም ውፅኢት ናይ ዝኽሉ ድማ እቲ ተምሃራይ ርእሰ ተኣማንነቱ ክጎድል ብዙሕ እዋን ይርአ ዝብል ይርከቦ። ተምሃሮ ንፈለማ እዋን ኣእጋሮም ኣብ ድርኩኺት ቤት ትምህርቲ ምስ ኣንበሩ ኣብኡ ምስ ዝረኸብዎም መምሃራኖምን መማህርቶምን ጥቡቕ ዝምድና ክምስርቱ ክቱር ድሌት ኣለዎም። እቲ ኩነት ካብ ዝሓለፈ መድረኽ ህይወቶም ዝተፈለየ ስለ ዝኾነ ከዓ ምስ መምሃራኖምን መዛንኦምን ሓድሽ ዓለም ክፈጥሩ ይረኣዩ። ብፍላይ ምስ መምሃራኖም ዝተፍሌን ጽቡቕን ዝምድና ክህልዎም እቲ ብሃንቀውታ ዝጥምትዎን ሃረር ዝብልዎን እዩ። መምህራን ብወገኖም ነዚ ኩሉ ተረዲኦምን ተገንዚቦምን ንተምሃሮ ብፍሕሹ ገጽን ልዙብ መንገድን ናጽነት ከም ስምዖም ኮይኖም ይቐርብዎም። ክልቲኦም ኣካላት ማለት መምሃራንን ተምሃሮን ኣብ መንጎኦም ምቹእ ዝኾነ ቅርበት ምስ ዝምስርቱ እቲ መምህር ባህሪ ተምሃርኡ ንኸጽንዕን ንኽፈልጥን ይሕግዞ። ብመሰረት ኣብ መንጎኦም ዝህሉ ምቅርራብ ተምሃሮ ዝኾነ ጸገም ምስ ዘጋጥሞም ብቐዳምነት ሓገዝ ደልዮም ዝውከስዎ ኣካል መምህሮም እዩ። እዚ ኣብ መንጎ ክልቲኦም ኣካላት ልዑል ኣኽብሮት ዘለዎ ናይ ምብሃል መድረኽ ንኽህሉ ይዕድም ጥራይ ዘይኮነ እንተላይ ተምሃሮ ኣብ ትምህርቲ ዝያዳ ተገዳስነትን ኣድማዕነትን ከርእዩ ዝድርኾም ውሕሉል ሜላ እዩ። ኣብ ዓምዲ ሓሳባት ሕብረተሰባት ካበይ ናበይ ብኸመይ መበል 16 ክፋል ትሕዝቶ ፖለቲካ ብዝምልከት ፖለቲካ ምስ ማሕበረ ቁጠባዊ ጉዳያትን ረብሓታትን ከም ዝተሓሓዝ ርዱእ ኮይኑ ብቐንዱ ግን ናይ ሓሳብ ጉዳዩ ሰባት ካበይ ይመጹ ኣበይ ይነብሩ ብዘይገድስ ዝተፈላለየ ፖለቲካዊ ዝምባለታትን ረብሓን ክህልዎም ንቡር እዩ። በዚ ከዓ ናይ ደቂ ዓዲ ገብራይ ጥራይ ዝበሃል ፖለቲካዊ ሓሳብ ክህሉ ኣይክእልን። እዚ ማለት ከዓ ደቂ ዓዲ ገብራይ ኣብ ውሽጢ ዓዲ ይሃልዉ ኣብ ካልእ ከባቢ ብዘይገድስ ከም ማሕበራዊ ጉጅለ መጠን ሓበራዊ ዝበሃል ፖለቲካዊ ዝምባለ ይኹን ረብሓ የብሎምን። ጎደቦ ዓድታት ብማይ ወይ መሬት ክሰሓሓቡ ንቡር እዩ። ከምዚ ዓይነት ግርጭት ብቐንዱ ጉዳይ ቁጠባዊ ረብሓ እዩ። ስለ ዝኾነ ከዓ ብቐንዱ ነቶም ኣብ ዓዲ ዝነብሩ ጥራይ ዝምልከት እዩ። ኣብ ካልእ ከባቢ ዝነብር ወዲ ዓዲ ዝምልከቶ ኣይኮነን። መነባብርኡ ምስቲ ዝነብሮ ዘሎ ቦታ ጥራይ ዝተሓሓዝ ብኣጠቓቕማ መሬት ካልእ ጸጋታትን ዝለዓል ምስሓብ ፖለቲካዊ ግርጭት ኣይኮነን። ብቐረባ ብዓዲ እንተዘይተኻእለ ከዓ ብኸባቢ ዓዲ ንኡስ ዞባ ደረጃ እንተበዝሐ ከዓ ብዞባ ወይ ብሃገር ደረጃ ብዕርቂ ዝፍታሕ እዩ። ኣብዚ ክፍለጥ ዘለዎ ነፍሲ ወከፍ ማሕበራዊ ጉጅለ መሬት ዓዲ ቦና ዝብልዎ ቀዋሚ ወይ ተንቀሳቓሲ ቦታ ከም ዘለዎም ዝዝንጋዕ ኣይኮነን። ይኹን እምበር እቲ ብጽሒት እዩ ዝብልዎ መሬት በዚ ሎሚ ንርድኦ ብምዕቡል ቴክኖሎጂ ብንጹር ዝተለክዐን ዝተሓጽረን ኣይኮነን ይርከቦ። ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሓሳባት ወለንታውነት ብዝብል ወለንታውነት ብዘይክፍሊት ንኻልእ ሰብ ንምሕጋዝ ግዜና ጉልበትናን ዓቕምናን እነወፍየሉ ተግባር እዩ። እዚ ተግባር ከዓ ወግዓውን ዘይወግዓውን ተባሂሉ ይግለጽ። ዘይወግዓዊ ወለንታዊ ተግባር ንስድራና ንዓርኽቱናን ካልኦት መቕረብናን እንህቦ ሓገዝ ወይ ኣበርክቶ ክኸውን እንከሎ ወግዓዊ ከዓ ኣብ ውዳቤታት ወይ ኣብ ናይ ሕያውነትን ዘይመኽሰባውያንን ትካላት ተጠርኒፉ ንሕብረተሰብና እንህቦ ወለንታዊ ኣገልግሎት እዩ። ካብ ወግዓዊ ይኹን ዘይወግዓዊ ወለንታዊ ኣበርክቶ እንጽበዮ ሕልናዊ መኽሰብ እንተዘይኮይኑ ዝኾነ ክፍሊት የብሉን። ወለንታዊ ኣገልጋሊ ምዃን ብሓፈሻ ብዙሕ ረብሓ እዩ ዘለዎ። ወለንታዊ ኣበርክቶ ነብሰ ክብርና ኣበሪኹ ናይ ህይወት ትርጉምን ዕላማን ከም ንረክብ ይገብር። ከምኡውን ወለንታውነት ጸቕጢ ኣፈኺሱ ናይ ቅዛነት ስምዒታት ንኸይስምዑና ይገብር። ብተወሳኺ ወለንታውነት ኣብ ሕብረተሰብና ብንህቦ እወታዊ ስምዒት ዝምድናና ከም ዝመሓየሽ ይገብር። ብዙሓት ኣብ ወለንታዊ ዕዮ ዝሳተፉ ወገናት ካብ ወለንታዊ ኣበርክቶ ብዙሕ ረብሓ ከም ዝረኽቡ ይሕብሩ። ካብቲ ትርጉምን ደስታን ዝፈጥረሎም ዕዮ ብዙሕ ረብሓ ከም ዝረኸቡ ይገልጹ።
بتوسخي أب عمد الشباب نوس عمدي لبونا النقاق حيزانتا نعنا زي رأينا فرص عرنا قريب له كاب وقعتات حدا زخنة وقعي معاسا حدا خاب مقرات وقعن لمدن بهرسهايو كساب حجي أسرو خيط أفأخا زقطن زلو زوتر وقعيو قوبزنا مالت نقسنت زلعلو منسيات ساهو دما يتصوتو منسيات بهرسهو بششاي انجروت تسنيوم زكايدو مارخي بهلاو تصوتايو ናይ ምትእኽኻብ ወግዒ ኮይኑ ብደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ድማ ብሓባር ይጽወት ቀንዲ ዕላማ መዓሳም መንእስያት ደቂ ሳሆ እናተዘናግዑ ንሓድሕዶም ዝላለይሉን ፍቕሮምን ሓድነቶምን ዘደልድሉን ካብቲ ብሃንቀውታ ዝጽበይዎ ኣዝዩ ፍትውን ተሃራፍን ዝኾነ ወግዒ እዩ ብኻልእ ሸነኽ ወግዒ መዓሳም ኣብ ዓዲ ሓሊፉ ንዝርአ ዘይእሩም ስነ ምግባር መንእስያት ብነቐፌታ ዝትሕዝትኡ ደርፍታት ዝእርሙሉ ኣጋጣሚ እዩ ከምኡውን መራሕቲ ቀቢላ ክኾኑ ዝኽእሉ ኣዝዮም ፍትሓውያንን በላሕትን ንፉዓትን ለባማትን መንእስያት ዝልለይሉን ኣጋጣሚ እዩ ብሓፈሻ ኣብነታውያን መንእስያት ዝነኣድሉ መድረኽን ልምድን መንእስያት ናይቲ ብሄር እውን እዩ እቲ ምስ ዓበይቲ ዓዲ ኣብ ፍሉጥ መእከቢ ቅርዓት ባይቶ ማለት ኣርባ ዝጽወት ወግዒ ብሓፈሻ እቶም መንእስያት ክብልዎ ዝደልዩ ሓሳባትን ስምዒታቶምን ዝገልጽሉ መድረኽ ይፈጥር እዚ ወግዒ ብኽልተ ኣገባብን ስርዓትን ክካየድ ይኽእል እቲ ቀዳማይ እቶም መንእስያት ንሓድሕዶም ተረዳዲኦም ኣብ እዋን ለይቲ ኣብ ማእከል በረኻ ዝገብርዎ ዕሙር ጾወታን ናይ ምትእኽኻብ ፌስታን ክኸውን ከሎ እቲ ካልኣይ ከዓ ብኣዕሩኽ መርዓውቲ ተወዲቡ ጭርቃንን ቃጽያን ኣማእኪሉ ንኹሎም ኣብቲ ዓዲ ዝርከቡ መንእስያት ዘሳትፍ ተፈታዊ ጾወታ እዩ ኣብ ግዜ ምሸት ብህርፋን ዘካይድዎ ናይ ውኻዕኻዕ ድግስ እውን እዩ ኣብዚ ዘይምኖ ናይ ንእስነት ግዜ ኩሎም ቶም ጎንበለ ብልዑል ትጽቢትን ሓረርታን ስለ ዝጽበይዎ ካብ ጎደባ ዓድታት ከይተረፈውን ኣብዚ ናይ ዓርከ መሰታ ምሸት ክሳተፉ ይኽእሉ ምኽንያቱ ወቕቲ ሓጋይ ንዕኦም እታ ዝመቀረት ግዜያ ንባእሲ ዘይዕድም ናይ ኣሽሙር ዳእላን ጨርቃንን ዝእንገደላ ወግዒ ስለ ዝኾነት ኣጓብዝ ብሄረሳሆ ንወቕቲ ማዓሳ ብሃንቀውታዮም ዝጽበይዋ ኣብዚ ወግዒ ወይ ጸወታ እዚ ኩራ ዝበሃል ኣይፍለጥን እዩ ብኣውራ ዕላምኡ ንምዝንጋዕ ተባሂሉ ስለ ዝግበር ኣብ ዓምዲ ሜን ሁና ወሁናክ ናይ ጋዜጣ ኤርትራል ሓዲሳ ብኸቢድ ስቃይ ዝሰቐ ዝነበረ ወዲ 53 ዓመት ሩስያዊ ኣብ ጸላም ከብዱ 9 ሰንቲሜትር ዝበጽሕ ጥርሙዝ ብመጥባሕቲ ተኣሊሉ ኣብ ምእራይ ጉሓፍ ናይ ሽጋራ ዝዋፈር ሮቦት ተማሂዙ ካብ ዓለም ብምልኣት ተነጺላ እትነብር ቀቢላ ዝብሉን ካልኦትን ትሕዝቶታት ይርከብዋ ኣብ ዓምዲ ኣልኡስራ ዝተፈላለዩ መሃርትን ኣዘናጋዕትን ስድራቤት ጠቀስ ሓበሬታታት ይጸንሑና ኣብ ዓምዲ ጥዕና ዛሕሊ ወይ ዝናብ ምስ ጉንፋዕ ዘለዎ ምትእስሳር ተዳሲሱ ጉንፋዕ ብቫይረስ እዩ ዝስዕብ ብዛሕሊ ወይ ብዝናብ ኣይኮነን ይኹን እምበር ንነዊሕ ሰዓታት ንዛሕሊ ወይ ንዝናብ ምቅላዕ ሕማም ናይ ምጽዋር ዓቕምና ስለ ዘዳኽሙ ብጉንፋዕ ወይ ሰዓል ይኹን ብኻልኦት ዓይነት ሕማማት ብቐሊሉ ክንጠቃዕ ንኽእል ኢና ኣብ 2022 ዝተኻየደ መጽናዕቲ ከም ዘነጽሮ ንዛሕሊ ወይ ንዝናብ ምቅላዕ ንሙቐት ሰብነትና ካብ ንቡር ዓቐኑ ስለ ዘግድሎ ንስርዓት ምክልኻል ሕማም ኣካላትና ብኣሉታ ይጸልዎ በዚ ድማ ሰብነትና ንሕማም ብቐሊሉ ዝተቓልዐ ይኸውን ጉንፋዕ ብቫይረስ ዝመሓላለፍ ሕማም ኮይኑ ንላዕለዋይ ክፋል ስርዓተ እስትንፋስ ይጥቅዕ በዚ ሕማም ዝተለኽፈ ሰብ ክዛረብ ክስዕል ወይ ክህንጥስ እንከሎ ምስ ዘውፅኦ እስትንፋስ ብዝዝርግሑ ቫይረስ ንኻልእ ሰብ ይልክም ኣብ ደቂ ሰብ ብብዝሒ ካብ ዝረአ ዓይነታት ሕማም ጉንፋዕ ወይ ሰዓል ምዃኑ ሕክምናዊ ጸብጸባት ይመልክቱ ጉንፋዕ ብፍላይ ኣብ ግዜ ሓጋይን ክረምትን ኣብ ዝረአ ምቅያር ክሊማ ገኒኑ ይርአ ድኹም ሕማም ናይ ምጽዋር ዓቕሚ ንዘለዎም ሰባት ዝያዳ ይጥቅዕ ህፃናትን ሽማግለታትን ብብዝሒ ጉንፋዕ ዘጥቅዖም ኣካል ሕብረተሰብ እዮም ብገምገም ሓደ መንእሰይ ኣብ ዓመት 2 ሳዕ ጉንፋዕ ክሓምም እንከሎ ህፃናት ኣብ ዓመት ካብ 6 ክሳብ 8 ሳዕ በቲ ሕማም ከም ዝልከፉ መጽናዕትታት የረድኡ ዛጊት ንጉንፋዕ ተባሂሉ ብፍሉይ ዝዳሎ መድሃኒት የለን ብግቡእ ኣእዳውና ብምሕጻብ ኣዒንትና ኣፍናን ኣፍንጫናን ብዘየፅረናይ ኣእዳው ዘይምትንካፍ በቲ ሕማም ካብ ዝተለኽፉ ሰባት ምእላይ ነቲ ሕማም ንምክልኻል ክንገብሮም ካብ ዝግባአና መሰረታውያን ሜላታት ፍወሳዮም
زبل يركبو أب عمدي مهدر جغانو علال مس قديم تقدالي صالح برزي مبل حمشي كفال تحستو قريبو تسألائي نتزلنا يبوتاتو قصاصيرو نتوم كلتو وقعات ماناجوس تقدال تدما مارخم أبت مجمرتا حكيمو كنكن كقابرولهم جميرو نيرو تسأنيحو بتسأرمت قعتي تقدالتي ندحريت كتصفع مس جمرقن نتوم ماناجوس كأتيلوام كيدو كل زي خقبرن كلو مس ممهر غير برهان مكالخلي نفسنا حانت بومبا حزنا أما حبئنا بمخان نكتاتلوم نبرنا حاكيم قانتنا أبي كم استرفنا رئو الناس لازنبرة كوابي ساعة حمشت مشت ماتيو حكيمنا دحريو بصوتنا كابتيت حابئنا لزو علنا أخاو حاوتيوم تسكيمهم نابتقول قول أوردونا كابون دحار بقاريزات السكيمهم كوستنون كلو تسألائي سلزرعينا كبيت برات دربيو أبتغانا ودغو كابتوم 4 تسكيمهم زنبرو بصوت محرت أب كوماندسن حدا خالق بصينان بتي هاون تهاريمهم تسويهم دحيروم مستوكسونا وقعت أب عدنا أمن 4 تقادلتي عم مكينات أسكيلوم نابف عبت كابدو ما ناب حكمنا سبرقطة تلأخنا شعو حكمنا سبرقطون رقعتين ورون جزي مزلاق سلزركبة اتحكمنا كل على الجمرمو نعي تراكشني فتيحهم أب جمل أوديحهم ناب عيت أتوني كاب عيت بقرورة سودان أبيله ناب جلهانتي أتي زبل يركبو عمدي حبراويت برعينا غازيت تحدث إرترا بزعبا حبرتات حبرتا أقميت أنا رغبا حبرتات أب استفلالي إوانات نستفلالي معلاتات نتقل من لومينا بتوسخون نفس وقفنا نيجزاء رأسنا مرجع حبريه لونايو قدمي زخونه نجر من بابكا أب أمروخا زمتساكا زخونه عينت حبري تجرهكا مرت جن تتنقق نمرجها أي تمرمرلو ممرت ترايو زدلكا أزي مرجها بزعبا نفسها بزحك نجركايو كابتي زر أكلاو تجوارتكا كسابتهم زرقاو سمعتاوي سنا أمراون منفساون كنتاتكا كانت ترالكايو منالبات تتسألو حبري انتلون بأنصارو دخمتاتكان تنقافي شنخاتكان كرئكايو بز مسرت تفتو حبري بمن لاي بهر خافلت وروي قبائي ليوناردو دافنشي أب قباتاتو ببزحي زتقملهم زنبر حبرتات قطاليا سماياوي حمداوي كم زنبري يفلت زبل يركبو بتوسخي أب عمدي حبراويت برعي كاب عميق علا بموتر ماي مجنقع واحد دم جوبيتر زبلو تحسوتاتن تقستاتن أنكرالا وحسنت مأزاو مقبي نخلو أب كلو بزبل منيسر حرشا مسم محرر زبارو بمتحببار نأستات حد عمت أكاديميون موياون تمرتي كهبن سنحا 347 أولات 34 كمون 35 زوريا هاجراو أقلقلوت زخانا من إسات دق أنستيو ناي ممرقتا سنسرعات ريبورتاج سفيرلو نتقمتات بلس بزملكت أب غازيتا حداث إرترا زوت صحف تترجمو سفيرلو أب عمدي وقفة فنيا مزمور فقري سيلينديون أب أولمبيك فرنسا زركبهم استفلاليو علم لخوي فتسمتات أسفيرالا أب عمدي شبابات قعزو هزبي إرترا أب استفلاليو قصات قعزو ناتنت زدسس تحستو قريبو أب عمدي فرت عري تسلوا كميكالاو تسربالع أب تحت الزبل بالعتن حماماتن بقلي أب مهرتي زرعتن وطي زرعتن زوردو قدات أزيلو عليو أزوم بالعتن حماماتن بقلي أب قرات وي مخزن قدات زوردو نفسات وي تواسان كم عسي مالت فانغس باكتريا فيروس نيماتود حساكو أناتو أعواف تاهيين وزتي تقللو كميكاو تحستو زلوهم تقرب بالعات مبار نمكل خالزوم أب لعل تتقيسوم زلو بالعات تبايلوم أب فابريكا زمسروحون زفارين كوينوم بتزدل أقباب مزين تكملهم جنا أب أقبابي مالت حمد ماين آيرن أب سبن انسسان كمون أب سرعة محدر ألو تاوت الوا كم زلوهم التفلالي متصنعتات يحبرو زبل سفيرو أب عمدي شباب نوس عمدي حتو شباب فقرن درجات مرتن أب تحت الزبل اتا زفكر كوا من رقتي كوليج كوينا تسكفة إلو نزحتته حتاتي أما خاري كم صعب مليسلو لا كم تنعخا سحبات كزلا بوغانكا كتفترو زلكا من معراري سحبات كدليكايو
ምክንያቱ ኪላታት እዚ ዓውዲ ከም ዝገልጽዎ ናይ ክልተ ተፈቐርቲ ሰብ ዘዛርብ ምርዳእ ክህሉ ናይ ክልቲኡ ሸነኽ ምዕሩይ ጥብላሕታታት ከም ዘድልዮም ዝመኽሩ እዚ ክህሉ ብልጫታትካን ድኽመታትካን ምፍላጥ ንሕጂ ክሳብ ዝሰልጠካ ክትዋሳእ ዘይኮነ ሓቀኛ ምዃን ሓጋዝ እዩ ንእቲ ምስርቶ ሓዳር ምትሕልላይን ፍቕርን እንትዓብሊልዎ ስጋኻ ስጋኺ ዘለዎ ምቁር ህይወት እዩ ዝቕየር ልዕልነት ናይ ሓደ ወገን ዘይብሉ ቅድሜ ኽባ ቅድሜኻ እናተባሃሉ መላዕ ዕድሚኦም ዘሕልፍዎ ከምቲ እትፈርሖ ዘለኻ ደረጃ ዘውንኑ ስድራ ከም ዘለዉ ምእማን ብህይወት ክሳብ ዘለኻ ምህሮ ቀዲሕካ ዘይውዳእ ፈልፋሊ ማይ ብምዃኑ ደረጃኻ ክትመዓራርየሉ እትኽእል ሰፊሕ ዕድል ከም ዘለካ እመን እንተ ዘይኮነ በብስራሕኩም ዕግበት ተሰሚዕኩም በብሞያኹም ገዛኹም ከተተስኑ ከም እትኽእሉ ይኣመን ኣብ ዓምዲ ተርሙማ ንህፃናት ዝበቕዑ ዝተፈላለዩ መሃርትን ኣዘናጋዕትን ትሕዝቶታት ሰፊሮም ንረኽቦም ጽውጽዋይ ብጻዕርኻ ምንባር ናይ ዕረፍቲ ግዜ ኣብ ገጠር ክሕልፎ ባህልበኒ ይርከብዎም ኣብ ዓምዲ ንቑሕ ደመና ገበናዊ ባህርያት ናይ ሎሚ ገበነኛ እቲ ትማሊ ንገበን ዝተቓልዐ እዩ ብዝብል ነዚ ንምምላስ ብዙሕ ጻዕርታት ንዘመናት ተኻይዱ ዓውዲ ስነ ልቦና ኸዓ ብግዲኡ ንገበንን ገበናዊ ባህርን ክገልጾን ጠንቅታቱ ከጽንዕን ፈቲኑ እዩ ገለ ናይዚ ዓውዲ ተመራመርቲ ጀነቲካዊ ጽልዋ ዝያዳ ሓይሊ ከም ዘለዎ ንምግላጽ ሰብ ካብ እንስሳ ብምፍላቁ ተፈጥሮአዊ ጽልዋ ኣለዎ ብምባል ካብ ወለዲ ዝውረስ ገበናዊ ባህሪ ክህሉ ከም ዝኽእል ይማጎቱ ገሊኦም ከዓ ኣፈጣጥራና ዘይኮነ ኣተዓባብያና እዩ ናብ ገበናዊ ባህሪ ዘቃልዓና ብምባል ከባቢያዊ ጽልዋ እቲ ዝለዓለ ሓይሊ ከም ዘለዎ ይምግቱ ተፈጥሮዶ ኣከባቢ ዝብል ምጉት ኣብ ዓውዲ ስነ ልቦና ይኹን ካልእ ዓውድታት እቲ ዝለዓለን ዝነውሐ ግዜ ዝጸንሐን ምጉት ክኸውን ከሎ ካልኦት ብርክት ዝበሉ ተወሰኽቲ ሓሳባትን መግለጺታትን ገበናዊ ባህሪ ንረክብ ባዮሎጂያዊ ጽልዋ ኣብ 1920 ዘመን ዓብላሊ ምጉት ኮይኑ ብምጽናሕ ምስ ምምዕባል ዓውዲ ስነ ማሕበረሰብ ነዚ ኣተሓሳስባ ብምብዳህ ከባቢያዊ ጽልዋ እውን ሓይሊ ከም ዘለዎ ክበርህ ጀመረ ተፈጥሮውን ኣብ እንታይ ዓይነት ባህሪ ይህልወና ጽልዋ ኣለዎ ግን ዝበዝሐ ድጉል ዓቕሚ እዩ ከባቢያዊ ጽልዋን ኣተዓባብያን ነቲ ድጉል ዓቕሚ ምስ ዝኽስኩሶን ዘዕብዮን እዩ ናብ ንጡፍ ባህሪ ወይ ጥበብ ክቕየር ዝኽእል ነቲ ዘይንፈልጦን ዘይርዳእናን ናብ ተፈጥሮን ፈጣርን ነጸጉዕ ዳ ኮይና እምበር ካብ ብተፈጥሮ ንወርሶ ምስ ተወለድና ካብ ከባቢና ንሓልፎ ለውጥታትን ምዕባለን ዝያዳ ንጽሎ እዚ ኣብ ገበናዊ ባህሪ ጥራይ ዘይኮነ ኣብ ኣእምሮዊ ብልሒ እውን ተመሳሳሊ መስርሕ ዝኽተል ሓደ ቆልዓ ምስ ልዑል ኣእምሮዊ ብልሒ ተወሊዱ ብልሑ ክዕቅበሉ ክዓብየሉን ብዝኽእል ኣገባብ ምስ ዘይናዕብዮ ብልሑ ይጠፍእ እዩ ገበናዊ ባህሪ እውን ተመሳሳሊ እዩ ዝብል ሓሳብ ኣሎ ንሱ ከዓ ኩሉ ሰብ ኣብ ውሽጡ ናይ ገበን ክደፍእ ዝኽእል ድጉል ዓቕሚ ክህልዎ ይኽእል እዩ ኣተዓባብያ ናይ ዘርኢ ክስኩስን ይዕብን እዩ ትሕቶ ነዚ ንምርግጋጽ ኣብ ሓደ ማንታ ማለት አይደንቲካል ትዊንስ ዝተገብሩ መጽናዕቲ ክንውከስ ንኽእል ኢና ሓደ ማንታ ዝኾኑ ቆልዑ ተመሳሳሊ ኣካልን ናይ ሓንጎል ቅሻረትን ማለት DNA ኣለዎም ብመሰረት ምጉት ተፈጥሮ ኣብ ዝዓበዩ ዓብዮም ተመሳሳሊ ብልሒ ማለት IQ ክህልዎም ኣለዎም እቲ ብ1999 ብተመራማራይ ብላክቡርን ዝተዋህበ መግለጽ ግን ኣብ ብልሒ ባህርን ኣረኣያን ፍልልያት ከም ዝተረኽበዩ ዘብርህ ካብ ዝተበጊስና ናብቲ ከባቢ ዝሓየለ ጽልዋ ኣለዎ ዝብል መጎተ ክንዘዙ ንኽእል ኣብ ዓምዲ ስነ ቁጠባ ዳግመ ምህዞ ልምዓት ኣፍሪቃ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ መበል 5 ክፋል ትሕዝቶ ካብ መጀመርያ 1980ታት ኣትሒዙ ንፍሽለት ናይ ወፃኢ ሓገዝ ኣብ ሃገራት ትሕተ ሰሃራ ኣፍሪቃ ብዝምልከት ብዙሕ ክትዓት ክካየድ ጸኒሑ እዩ ሓገዝ ወፃኢ ንኣፍሪቃ መልኪቱ ኣብ ዝወፀ ጽሑፋት ብፍላይ ከዓ ኣብ መንጎ ምሁራት ኣብ ዝተካየድ ክትዓት ረድኤት ወፃኢ ብመንጽር ምጉዳል ድኽነትን ቁጠባዊ ምዕባለን ኣፍሪቃ ብዘሕንኽ ውጽኢቱ ተነቒፉ እዩ እቶም ነቐፍቲ ኣብ ኣፍሪቃ እቲ ናይ ረድኤት ስርዓት ኣብቲ ኣህጉር ረብሓ ከም ዘይተረኽበ እዩ ዝገልጹ ዝወሓዘ ቢልዮናት ዶላራት ድማ ዘሕዝን ክሳራ ጥራይ እዩ ነይሩ ሽሑኳ ኣፍሪቃ ካብቲ ንዕዳ እትኸፍሎ ዝዓቢ ቀጻሊ ገዚፍ ዋሕዚ ረድኤት እንተረኸበት ሎሚ ካብ ቅድም ንላዕሊ ዝበዝሑ ኣፍሪቃውያን ዝደኸዩ ብዙሓት ሃገራት ኣፍሪቃ እውን ካብቲ ቅድም ዝነበሮ ሎሚ ዝደኸየን ኣፍሪቃ ብናይ ወፃኢ ሓገዝ ዓብዪ ልምዓታዊ ምምሕያሽ ኣብ ምግባር ፈሺላ እያ
أفريقيا أب عالمنا ببزح فللي كاب بحتاو وحزير سمال نلعلي وقعوي حاجز اتركب زوبايا أفريقيا اتا أبردئت تمركوس بمنصر بزحت رايزي كونه انتلاي بمنصر تكالو أقباب كتسقوم أي كالتن يتأكس أب عمدي أوبينين ناي غازيتا إرترا بروفايل بروغرام كرمتاو مأتوتن كم مرحا قدنا لمعات زبل تحسو سفيرو أب عمدي Q&A أب أولمبيك فرنسا مسعود تقلد ماي تور دي فرانس بينام قرماي نايستخيدة كالا محتت تحسو سفيرو يركب زغبركم تعزبتي تلفزيون إرترا نلو مستدالو مدب دهساس حدمت أبزي تفتيم له سلام